Earning, earning, earning. ہر ݙوجھے بندے دا، ہر ݙوجھے بندے دا نہیں، سڄݨ دشمن ساریاں دا ایہو سوال ہے، ارننگ کتنی کھڑی تھیندی ہے تے ارننگ تھیندی کھڑی ہے، ساکوں ݙسیندا نہیں۔ اے بات انہاں دی درست ہے اور منی ہے ویندی۔ مثال دے طور تے اگر روڈ دے اتے 1 کلومیٹر، مطلب کہ اکھیں دے فاصلے دے نزدیک بھی اکھیں ݙیہدیاں ٻیٹھیاں ہوون تے بندہ موٹر سائیکل گھیلی ویندا ہووے، محسوس کریسوں یا ایندی کوئی فنی خرابی ہے یا ایندا پٹرول مک ڳئے۔ اے کوئی نہ آکھسی جو اے چوری چائی ویندا ہے۔ چوری چا کے تسلے نال ٹر کے اے نہیں ویندا، یا ایندا کوئی ہور مسئلہ ہے، پنچر تھیا ودا ہے۔ لوگ جیلے میݙی I D تے ونڄ کے ݙیہدن، پوزیشن ݙیہدن، ویوز ݙیہدن، انہاں دا سوال حق بݨدا ہے، او کریندن، پچھدن، اپݨے پرائے، سڄݨ، دشمن، چاہوݨ والے، نہ چاہوݨ والے، سارے پچھدن کہ یار تیݙی ارننگ کتنی ہے؟ میں آہداں یار کشے کونی۔ او آہدن یار اے کوڑ کیوں مریندیں، ہے تے تیݙی نا، کوئی اساں گھنݨی؟ میں آہداں توں منت توک کرینداں، ہک تاں اویس ملک دے پاروں، جیڑھے لوگ پیار کریندے جنہاں کوں سمجھ لڳدی ہے، بغیر کہیں رشوت دے، بغیر کہیں منت ترلے دے۔ خیر، منت ترلے توک میں کرینداں جو میکوں ہک تاں اویس ملک دے ناں تے، اویس ملک کی آواز یا اویس ملک کی پکار، میکوں ہک یو کے دا ٹک ٹاک اکاؤنٹ بݨا ݙیو۔ او میں کن نہیں بݨایا، ݙو چار بندیاں کوں آکھیے میں، لیکن او آہدن ڈیمانڈ کرن کہ پیسے دی۔ ٹھیک ہے، بس پیسے اوہے ہوسن جیڑھے انہاں کن میں بھیج ٻہساں، ولا او کوئی نہیں انہاں میݙے سوہاں تھیوݨا۔ ݙوجھا فیس بک دے اتوں کوئی ایہو جیہاں بندہ ہووے جیڑھا ساݙا پیج گھنے، مطلب کوئی مونیٹائز کر ݙیوے، بغیر کہیں لالچ دے، بغیر کہیں مطلب کہ رشوت دے۔ شاید اوندا کوئی جیڑھے پراسز ہن، او تاں خیر ساکوں منݨے پوسن، ایویں نہ تھیسی پیج اے مونیٹائز۔ تے پیج مونیٹائز تھیندا کیویں ہے یا ایندی ارننگ آندی کیویں ہے، ایندے حال حوالے نال ساکوں، اساں ویڈیو ایں وجہ توں اویس ملک دے ٻیٹھے ہیں۔ لوگاں دی ڳالھ بالکل 100% درست ہے۔ او آہدے یار تیݙے اتنا دھرکݨ بھڄݨ، توں لاہور ڳئے، منتاں ترلے لوگاں کوں پاوݨ کن، تیݙے جو پیج ایݙی پوزیشن ہی کھڑے تے توں اتنی ارننگ کھڑا کریندیں، توں کس کیتے حکومت کوں منتاں ترلے ودا کریندیں، توں خود اپݨا علاج کرا۔ میں آکھیا یار ارننگ کوئی نہیں۔ او پچھے انہاں دا جواب اے تھئے کہ توں ارننگ کر سڳدا ہیں، جیڑھی تیݙی ارننگ تھیسی، تیݙے اویس ملک دا 70، 80 لکھ جیڑھا علاج ہے، او تھی ویسی۔ لیکن مسئلہ اے ہے کہ جیویں کہیں آکھیا نا، تیݙی نوکری لڳ ڳئی ہے، تیݙی تنخواہ ہوسی 60,000، انہاں آکھیا کم کیا ہوسی؟ انہاں آکھیا کم اے ہوسی کہ توں تاراں دے اتے ٹاکی مریسیں۔ تے مسئلہ تے اے ہے کہ اے ارننگ آسی کتھوں تے ارننگ آسی کیویں؟ اے کون ݙسیسی؟ اے جیڑھا چاہوݨ والا ہے، جیویں اڳے خالص مخلصتاً پیار ݙیندے ہو اویس ملک کوں، ہݨ وی پیار ݙیندے ہوئے تساں ساکوں ݙسیسو بھی پیج مونیٹائز کیکن کراؤں تے کیویں تھیندا ہے تے ایندے کیا کیا پراسز ہوندن۔ ہاں، اگر تساں میݙے پیج کوں ونڄ کے چیک کرو، اگر مونیٹائز تھیا کھڑے، وت میکوں ݙسو جو کیویں تھیندے تے کئیں کیتے تے کیا حساب ہوندے۔ کوئی اپݨے آپ ہی تھی ویندے، ݙاڈھی ڳالھ ہے۔ تاں اوندے ساکوں کوئی قسم کوئی فیس بک توں ارننگ نہ کوئی ٹک ٹاک توں آندی کھڑی ہے۔ لوگ آہدن یار تساں جیڑھے نا اتنے وائرل ہیوے، تساں ٹک ٹاک تے اپݨا اکاؤنٹ بݨاؤ یو کے دا، تے او جیڑھا نا تہاݙا لائیو آسو، کوئی پتہ نہیں کوئی ارننگ تھیسی، اوندا ارننگ تے اوں ارننگ نال تساں اویس ملک دا علاج کرو۔ میں آکھیا میں کیویں کراواں، پتہ کوئی نہیں نا۔ تنخواہ تاں ہے 60,000، لیکن اے نہیں پتہ جو آسی کتھوں۔ تے جیڑھے پیار کریندے اویس ملک نال، تہاکوں منت کریندے ہیں جو ساکوں ہک تاں ٹک ٹاک the U کے دا اکاؤنٹ بݨا ݙیو، نمبر 2 ٻیا مونیٹائز دے حوالے نال ساکوں ایندا کوئی طریقہ کار یا کوئی ایندا کوئی حالات ساکوں ݙسیسو، ݙیسو جیکوں علم ہووے۔ باقی لوگ جیڑھے محبت کریندے وے، وسدے رہو، آباد رہو۔ لو you تھی ڳیا۔ اویس ملک توں نہ ٻول، اڄ کیا ہے؟ السلام۔ بم، تھکا ٻیٹھا۔ ٹھیک ہے مارکا، اللہ خیر کرے، اساں امید ہی رہسوں۔ خالص کوئی مخلص بندہ آوے ساݙے میسنجر وچ یا واٹس ایپ اپݨا کمنٹ کرے کہ اساں تہاکوں ٹک ٹاک the U کے دا اکاؤنٹ بݨا ݙینے ہیں اور فیس بک دے حوالے نال تہاکوں گائیڈ کرینے ہیں بھی اے ایندا اے سسٹم ہوندے، ایں ارننگ تھیندی ہے تے اے کرݨا پوندے تے اے کجھ ایندا پراسز ہے۔ اساں انتظار ہی رہسوں۔ جو یقین تہاکوں کیوں نہیں آندا؟ میں تاں یقین کرو، ماہ رمضان دا کیݙے سوہݨے ݙیہاڑے ہن، کیݙا سوہݨا بابرکت مہینہ ہے۔ ساکوں نہیں تھیندی ارننگ، تے نہ ساکوں ایندا تجربہ ہے بھی کیویں تھیندی ارننگ۔ تے نہ جیݙی وار میں پیج بݨایا ہا، میݙے ارننگ دا خیال، لوگ آہدن کہ آہا ہا، پیسے دے پچھوں دنیا وی ہو جو توں آہدے میں ارننگ ڳل بس بݨے تے کونا پیا۔ اوئے بھیڑے کون ہم بݨیندا پیا تے نہ بݨیندا۔ میݙا ساری سب کجھ ارننگ اے ہے کہ میݙا اویس ملک دا علاج حکومتی سطح تے یا اعلیٰ حکام یا ایں فیس بک یا ٹک ٹاک the earning نال ایندا علاج تھی ونڄے۔ ایندا علاج تھی ونڄے، میری سب توں وݙی ارننگ ایہا ہے۔ باقی میکوں بنگلے، کوٹھیاں، گاڑیاں دی کوئی نہیں ضرورت، نہ ہی اے نال ونڄݨ والی دنیا دی آسائش اے نہیں، اے ایہا تھیوݨی پوری۔ اے ݙکھ ہوندے اولاد دا، بھئی اللہ، مطلب حسرت ہی ہوندی ہے کہ اولاد ساری ٹھیک تھی ونڄے۔ باقی وسدے رہو، آباد رہو۔ والسلام۔